بسم الله الرحمٰن الرحيم. اسلام عليڪم اڄ آئون توهان دوستن لا ڪوشش ڪري ڀٽائي جا ٻه بيت هڪڙو سر ڪارايل مان آهي هڪڙو سر کنڀات منجهان آهي رزق حلال تي پڙهندي پڙهندي ٻه بيت مون کي ڏاڍا پسند آيا آهن ۽ انهن جو تشريح به يا سمجهاڻي آئون ڪوشش ڪري اوهان کي پنهنجي حال سارو سمجهايان ٿو بسم الله الرحمن ماڻڪ چوڻو جن جو هنج حضوري سي. چلهڙ ۾ چونڀ هڻي مڇي کين نه اي. لوڪ نه لکيا تي جيلا ڀڻن ٻگهن گڏيا. هاڻ ڀٽائي کي بنيادي طور تي هاڻ سر ڪارايل ۾ هنج پکي کي گهڻو ڳايو اٿس. ڀٽائي هن بيتن مان جيڪو سو لڳي ٿو سر ڪارايل اوهان پڙهندو جڏهن ته هنج پکي ڀٽائي کي ڏاڍو متاثر ڪيو اچي ٿو ماڻڪ چوڻو جن جو هنج حضوري سي هي جيڪو هنج آهي ان جو چوڻو جيڪو آهي يا چوڳ يا خوراڪ ماڻڪ آهي موتي آهي جيڪو هي اندر وڃي ٿو پوء چلڙ ۾ چونڀڻي مڇي کين نه اي هي وڃي ٿو اتان موتي کائي ٿو پر چلڙ ۾ چونڀ هڻي مڇي کين نه اي. چلڙ معنيٰ گپ ۾ هي پنهنجي چونڀ نٿو هڻي ۽ جي ٻگهن وانگر هي چونڀ نٿو هڻي ڪو اهڙي مڇي يا ڇلر واري شيء لوڪ نه لکيا تي جيلا ڀڙن ٻگهن گڏيا. هي اهڙي ڪا به شيء نٿو کائي، ايون اهي سڀ شيون هن جي ايڪسيس ۾ ضرور آهن، پر اهڙي ڪا به شيء هي نٿو کائي، لوڪ نه لکيا تي جيلا ڀڻن ٻگهن گڏيا. پر هي ڪو نروار فقير ڪونهي. روحانيت واري جيڪڏهن ان ۾ سمجهڻ جي ڪوشش ڪندو ته هي ڪو نروار فقير ڪونهي. لوڪ نه لکيا تي جيلا ڀڻن ٻگهن گڏيا. پر هي هلي ٻگهن سان گڏ پيو. ٿي سگهي ٿو ته ان جو مثال پاڻ ائين وٺون، لوڪ نه لکيا تي جيلا ڀڻن ٻگهن گڏيا. ان جو مثال پاڻ وٺون ڪو ماڻهو آ مثال اهو ڪنهن دنيا ۾ ڪنهن وڏي عهدي تي يا ڪنهن لڪريٽو پوزيشن تي آ پر هو چلڙ ۾ چونب نٿو هڻي. ماڻڪ چڳي ٿو، هيٺ وڃي ٿو. پر چلڙ ۾ چونب نٿو هڻي، بدبودار شيء نٿو کائي، سو اها شيء ڀٽائي کي ڏاڍو متاثر ڪري ٿي، پوء انهيء طرح لوڪ نه لکيا تي، جيلا ڀڙن ٻگهن گڏيا. هلي ٻگهن ۾ پيو. اوڙو ماڻهن جهڙو ماڻهو آ، مثال طور اوڙا ساڳي ٿي سگهي ٿو ڪپڙا به اوڙا پائيندو هجي، ڪلين شيو به هجي، پر هو هجي رزق حلال جي تلاش ۾. وتي ڀونء وڳ، وتي ڀونء وڳ پر کٿوري ڏار چري. ماء منهنجي ڪرهي، پڌر پڳ م لڳ. جڳ سين جهڙو جڳ، پر هينئين سين هت چري. هاڻ هي سر کنڀات آهي. هن ۾ ڀٽائي جيڪو سو چوي ٿو ته وتي ڀونء وڳ چري. هاڻ اٺ جيڪو آهي اهو جيڪو آهي سو ان جو پسنديده خوراڪ لاڻي يا ٻيون شيون آهن پر هي اٺ جيڪو ٿو وتي ڀونء وڳ آهي ته وڳ سان گڏ پر کٿوري ڏار چري. هي لاڻا يا اهي شيون نٿو کائي. ماء منهنجي ڪرهي پڌر پڳ م لڳ. چئي ٿو مان اي امان منهنجو هي جيڪو اٺ آهي نه تون هن جي ظاهر تي نه لڳ. تون هن جي ڪرهي پڌر پڳ م لڳ، هن جي تون ظاهر کي نه ڏس تون جڳ سين جهڙو جڳ آهي مطلب اٺ اٺن جهڙو جڳ سين جهڙو جڳ پر هينئين سين هت چري هينئين سين هت چري معنيٰ ته هن جو هينئون هوڏانهن ۽ هن جي دل هوڏانهن لڳل آهي ڪٿي سو هن کي ڪا خاص هدايت مليل سو هي انهي حرام کان انهي شيء کان پري.